بیا او مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگیں۔ ارے من پہ وطن دیوانگوں، تو ہانیا اشکوشت میر چاکریں ماڑیا، من ہانی ملکا ندوں جورے بدن دلمانگ، من ہانی ملکا ندوں جورے۔ مرچی 1 مئی، 1 مئی ءَ جماعت اسلامی نیما تیوگیں پاکستان ءَ ماہیگیر ءِ فرزند، مزدور، دہکان و مظلومانی رہنما، بلوچستان ءِ حیاداریں و مڑاداریں بچ مولانا ہدایت الرحمان ءِ نام ءَ کتگ 1 مئی۔ 1 مئی ءَ اے ملک ءِ حکمران بھی داراں۔ بلے ما حیران آں، مرچی اوں مئے چاکر ءِ لشکر ءَ داتگ۔ اے اگاں یا وا گوشتگ کہ واجہ حق دو تحریک ءِ سرا پابندی ایں۔ بلے ما یک گپے گیشینگ گوشگ لوٹاں۔ ما پرامنیں مردمیں، مئے جہد پرامنیں جہدے۔ ما ہر وہدا گوشاں، ما کوش نہ کنیں وتارا کوشارینت کنیں، ما جت نہ کنیں وتارا جنائینت کنیں۔ بلے اے موقع ءَ ما ریاست ءَ نہ دیں کہ بلوچ ءَ دہشت گرد بوشی، بلوچ تپنگ چست کن، یک بلوچے تپنگ چست کن، 10,000 بلوچ بجن، اے موقع ءَ ما نہ دیں۔ اگاں نہ سرکار ءِ سرپدی یک کلاہی سرا یک لٹیا چہ ما بترسیں، ما اگر پہ لٹ ءَ، پہ تپنگ ءَ، پہ موت ءَ چہ بترسیں، گڑا ما بے کرتیں، بے کرتیں بلوچ۔ ما بالکل ترسگا نہیں، بلے پرامنیں اسٹرگل درستاں چہ طاقتوریں جدوجہدے، ما شمارا گوشاں۔ پرامنیں تحریک درستاں چہ طاقتوریں، طاقتور نے یک ماہیگیری چکا چہ سجیں ریاست ءَ پیشرفت کتگ۔ شما سرپد ئے یک ماہیگیری چکا چہ ترسیں۔ سبب اشی کہ حق ءِ سریں۔ سبب اشی کہ حق ءِ گپا جن۔ سبب اشی کہ وتی راج ءِ گپا جنگے۔ سبب اشی کہ آئی ءَ وتی ننگ و ناموس کسے برز کتا، آئی ءَ دلالانہ کسے لعنت کتا، آئی ءَ دولت ءَ لعنت کتا، آئی ءَ نفر ءَ لعنت کتا، آ وتی قوم ءَ وتی راج ءَ پہنچاتا۔ اگاں کسے سرپد بہ بی، اے احمقیں گڑا کہ مولانا ہدایت الرحمان ءَ ما چہ کساں، مولانا ہدایت الرحمان ءَ بلوچ ءِ عزم گونے، بلوچ ءِ ننگ و ناموس ءِ کسے پہریزگارے۔ مولانا ءِ شکست دئیگ ءِ مانا ایش کہ تو بولان ءَ بدورین، بولان ءِ کوہ ءَ بدورین۔ گڑا کسی پد ءَ طاقت نیست۔ من اگاں درچکے ءَ تہ آس منی پادا داں، بلے پہ نپتی ءَ کوہے بسوچی چوش نہ بیت، چوش نہ بیت۔ مولانا بلوچ ءِ رہنمائی، بلوچ ءِ لیڈر، ہمایا کہ نیشنلزم ءِ نام ءَ فینسی نیشنلسٹ ما گوشاں، قوم پرست ما نہ گوشاں۔ آیاں ما سلام کناں کہ آیانی کسے ہون رتکا پہ وطن ءَ پہ مات۔ ما ہما فینسی نیشنلسٹ گوشاں کہ آیاں ترک چیر کتگا کہ صاحب ما مولانا ءِ جہد ءَ ناکام کنیں۔ مولانا ءِ جہد چیا؟ شما بلوچ تقسیم کتگا ٹولیانی تہا، 10 10 پارٹی تہا، مولانا ایک، مولانا فرقہ چہ بالاترا، مولانا پارٹی چہ بالاترا، مولانا قبائلیت چہ بالاترا، مولانا بلوچ ءِ جاگہ کتا، بلوچ ءِ جاگہ کتا، بلوچ ءِ جاگہ کتا۔ مستری چیز ہمیش انت، مستری کنت بھی اے بدمعاش ہمیش انت۔ اگاں ما مرچی پدا گیشینگ گوشگ لوٹاں، کسے اے سرپد بی کہ جیل و قید و بند اے مردا نزور کناں، گڑا احمقانی جنتا نشتگ۔ عوام، ما سلام کناں بلوچستان ءِ عوام ءَ۔ آ گپ نہ، آ و زانگ ءَ گوادر و شتا، بلے ترس ہمشیں آ دگہ نمائندہ بند بند۔ تو تحریک ءِ ہمراہ ئے، مولانا ہمراہ ئے۔ باقی تماشا چی ایں؟ مولانا ءِ بندیا گوں سجیں عوام ءَ ثابت کتا داتا، ہر وہدا کہ ما مخلوق کال داتا، ہزارانی تعداد ءَ، لکھانی تعداد ءَ مخلوق درتکا۔ عوام ءَ ثابت کتا داتا ما مولانا ءِ حق ایں۔ مولانا ءِ مخالف ایں۔ مولانا ءِ مخالف ہمایاں کہ ماتیں بلوچستان ءِ وتی مات ءِ سودا جتگ، وطن ءِ سودا جتگ۔ مولانا ءِ مخالف ایں۔ مولانا ءِ مخالف ہمایاں کہ سر ماہی گیر بہا کتا۔ شرم نہ کن، لج نہ کنتے۔ بیائے، ما راشن بہر کنگے۔ لعنت شمارا، زرانی ٹالر گلے ماہی وت شمارا راشن دے۔ اے زر کسی پتے میراث نہیں، مدد پچکا گوشن کسی پتے میراث نہیں۔ اے زر بلوچ ئیگے، بلوچ ماہی گیرے۔ آ کہ گوشاں ما مخلوق ءِ کسے ہمراہیں، ما مخلوق ءِ کسے ہمدرد ایں، گڑا پرچا اے ٹالرانی خلاف گپ نہ جناں؟ پرچا اے ٹالراں؟ من پد زیما حیران ہے کہ انہیں سوشل میڈیا پیش داتا، تربت میں الیکٹرک اے سی نے۔ اشیا بھی یوم میا مزدوری گپ جتا۔ بدمعاشیا بھی حد ہے۔ آنگو زمباد والایاں بزگاں تپنگداری 2، 2 لکھ بھتہ گے۔ ادا اشما مزدورانی ہمدرد۔ نی مخلوق چوری پینگ نبی، پرچا نی بلوچ مخلوق ءَ مولانا انچی شعور داتا نا۔ کسے 18,000 دبکا بہ بندی، بلوچ ءِ پداں پجاکاری دوسے۔ اے شعور کہ مولانا عوام ءَ داتا، اے شعور کہ عوام ءَ داتا۔ اچھا، کجام گناہی کتا صاحب؟ لاپتائیں گپ و اختر مینگل ہم جتا۔ آ دگہ گپ کہ سودے بازی پدا کتگی۔ مولانا میار ہمشی سودے بازی نہ کن۔ ما ادا گوشاں، ما مردم دیتا، مولانا لاش در کے، مولانا سودے بازی نہ کن بلوچ۔ بلوچ قوم ءَ غداری نہ کن۔ لاپتہ مردمانی منا بیایاں بگوشاں، سجیں دنیا ءِ قانون ءَ بیاراں۔ کجا اے بیتا کہ قانون ملک ءَ موجود ایں؟ یکے بی ملزم، یکے بی مجرم۔ ملزم ہمائی سرا الزام جنگ بی، مجرم ہمائی سرا ثابت کنگ بی۔ کئے عدالت ءَ پیش کتے کہ مجرم؟ پیش کت رکھے؟ اے گڑا ملک دشمنی ہمے مردم کنگا ایں کہ مردماں لاپتہ کنگا ایں، آ ثابت کنگ دئیگا ایں ملک ءِ نیم ءَ جنگل ءِ قانون ایں، جنگل ءِ قانون ایں۔ او جنگل ءِ قانون ءَ ما قبول نہ کنیں۔ جنگل ءِ قانون ءَ ما قبول نہ کنیں۔ او نہ وتی حقاں چہ دست بردار بیں۔ ہر ہما مردم وتی حقاں دست بردار بی، آ بلوچے نہ، بے غیرتے، بے غیرتے۔ ما ہرچی کہ آئین ءَ مانے پاکستان ءَ، ما ہما بنیاد ءَ وتی حقاں لوٹگیں۔ گیشتر ما نہ لوٹتا۔ دو پوستی مہ بی۔ لاپتہ مردمانی ما گپا جنیں۔ ٹالرانی خلاف مئے تحریک جاری و ابد شروع بیتا، تاکہ یک ٹالرے ہستے مئے تحریک جاری ایں، نہ مئے واسطہ۔ منشیات، منشیات کہ بلوچ تباہ کتگاں، بلوچانی نسل کشی بئیگے۔ 10 لکھ نوجوان منشیات ءِ شکار ایں۔ آیا اے لشکر والے بشتے منشیات فروشیں گوٹی گپتے ٹالر والا نہیں۔ اے چیک پوسٹ آ چے کہ منشیات ڈنانی وزاں، اشانی پوز چیرا۔ آیا اے صحیح ہے؟ بلے پرچا، پرچا بلوچ برباد۔ پدا منشیات فروشانی انچو عزت، اے رواں آفیساں، بیا بیا میر صاحب، بیا بیا میر صاحب، بیا بیا واجہ میر صاحب، بیا۔ اڑے گہتگ مال منشیات پاکر، اے وہ تو بے۔ او منشیات خلاف مئے جنگ جاری۔ تذلیل، ما اے ملک توکا بلوچستان صوبہ، ما کسی پتے کالونی نہیں۔ ما نسل پرستانہ روش نہ منیں۔ مولانا ہمیں غلامی خلاف جنگ کتا کہ ما کسی پتے غلام نہیں، ما ملک شہری، ما غلام نہیں۔ دیما کسے نہ منتا نہ منیتی اتوتے۔ صرف اودا پورٹا اے سائن بورڈ نہ لگتا، بلوچ اینڈ تھارز are not allowed. باقی ساؤتھ افریقہ نسل پرستانہ پالیسی ما نہ مننے، ما لعنت کرے چوشیں پالیسی۔ او بلوچ مولانا یا اے گوشتا منی جنگ سیاسی۔ بلوچ وتی سرزمین سرا وتی اختیار لوٹی۔ اور آئی آئین ءَ بے اختیار داتا۔ ما پنڈگ کسا چہ نہ لوٹیں، ما پنڈوگر نہیں۔ شما واجہ امیر ترین سرزمین مردم، دنیا ءِ امیر ترین سرزمین مردم شما۔ شمئے مال و مڈی پرک بی، I am F ءِ وام دئیگ باں۔ اے سہر ءِ سرا کسے بلوچ ءِ پچ ترگی، بلے آئی ءَ کسے چمپل پادا نہیں۔ بلوچ ءِ دولتاں چہ جنت جزیرہ جنگ بئیگی۔ بلے بلوچ اے ڈولیں، ایشی ءَ ما برداشت نہ کنیں۔ ترقی ءِ ما مخالف نہیں، ترقی ءَ آ مخالفت کا کہ اڑکیں کچکا وارتا زن، من اڑکیں کچکا وارتا، بلے غلامی ءِ ما مخالف۔ ترقی ءِ نام ءَ وتی تذلیل ءَ ما نہ منیں۔ اے عجیب ہے۔ اربانی ڈالر کسے لاہور ءَ خرچ بی، ایشی اے گپ ءَ مجائیں غداری، شرم نہ کپتا بے شرم۔ ادا ہاسپٹل منا نہیں۔ پرچا منا ہاسپٹل نہیں؟ ما انٹرنیشنل ایئرپورٹ لوٹتا کو تحریک ءَ لوٹتی مولانا۔ بنیادی انسانی حقوق ما لوٹیں۔ ما وتی تذلیل ءَ نہ منیں۔ اور مولانا ءِ حوصلہ بلنداں، چیچو روچ ءَ تو مولانا ءَ دارے۔ اے مولانا ءِ دارگ ءَ پہ شمارا وا پیراں برتاں۔ او ما یک گپے گیشینگ لوٹاں، ما بلوچ دودانی پابند ایں۔ ما بلوچ ایں، ما وتی روایتاں بہ یل نہ دیں۔ او مئے واجہ پیغمبر و حدیث من انکر اصل فلیس له اصل۔ ما پابند وتی دودانی۔ گوشگ بیگی ایم پی اتکا جیل ءَ مولانا ءِ ملاقات ءَ۔ ما گوشاں اے ڈپلومیٹک سرنڈر ہے، پرچہ ما بھی سیاسی مردم۔ اے ڈپلومیٹک سرنڈر ہے۔ بلے مولانا یک بلوچے، مولانا ءَ وتی روح بھی تار نہ کتا۔ مولانا ءَ وتی روح ہم ترش نہ کتا۔ مولانا ءَ صرف یک گپے جتا۔ آ گپا مرچی عوام دیما شیئر کن۔ مولانا ءَ یک گپے جتا کہ ہمل اگاں تئی لوگ ءَ اے فورسز پترتیناں، مات گوارانی سرا تشدد کتینے، منی دست اگاں نہ رستگا، من بلوچے نہ، بے غیرتی ءِ تک ءَ مزاحمت نہ کتگ، وتا نہ جنگ۔ اے گپ مولانا ءَ کتگ۔ باقی مخلوق گوشگی 26 دسمبر، 26 دسمبر ءَ کہ کریک ڈاؤن بیتا، مات گوارانی سرا لاٹھی چارج کنگ بیتا۔ اے وحشت بیتا، بہادر تاریخ ءَ اولی رندا مات گوارانی سرا لاٹھی چارج بیتا۔ چادر ءُ چار دیواری پامال کنگ بیتگا۔ ہزار ءَ چہ گیش نوجوان ایف I R king بیتا۔ ماتانی دیما آیانی بچ برگ بیتگا۔ لوگانی توکا دزی بیتا۔ موٹر سائیکل پچ گپتگا، دزی کتگا۔ آیا مولانا من معاف کت نہ کنیں، آیا قوم ءَ چہ قصور معافی بیت۔ منت وار۔